با مقصد سالمگردانی جامعه سالهای آخر ورزش در ولایت مختار کوهستان بدخشان رشد یافته صدها تالار و میدانچه‌های بیشمار ورزشی برای جوانان بنیاد گردیدند. محض همین است که پهلوانان نامدار ولایت نه تنها در جمهوری بلکه در سطح بین المللی معمول و مشهور و پرچمبردار تاجیکستان میباشند. با دستگیری پرزیدنت فدراسیون فوتبال جمهوری تاجیکستان محترم رستم امامعلی، مسابقه ورزشی از نمود فوتبال سالهای آخر رونق و رواج یافته، بهترین فوتبال بازان امکانیت پیدا نمودند جمهوری تاجیکستان را در سطح بین المللی معرفی سازند. با مقصد باز هم عمومیت گردانیدن ورزش و ترغیب طرز حیات سالم بخشیده به استقبال 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان، با تشبث ریاست کار با جوانان و ورزش ولایت، فدراسیون فوتبال، کنسول منطقوی ولایت و شرکت موبیلی و ولون، مسابقه جام نگین پامیر از نمود مسابقه فوتبال به راه مانده شده 4 ماه ادامه کرد. مقصد از برگزار کردن چنین شورابینا این پیش از همه در سطح بلند برگزار نمودن پیشواز گرفتن جشن 30مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان است و این دستاوردهایی که این ساختمان‌های شوت‌های ورزشی که امروز در آنها تمرین‌ها و مشق‌ها و مسابقه‌های گوناگون برگزار شده ایستادند، اینها نیز دستاوردهای دوران استقلالیت هستند و سال 2021 در رفع 30مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان زیاده از 7 مسابقه جمهوری در شهر و ناحیه‌های ولایت مختار کوهستان بدخشان برگزار می‌گردد و باز نورسان و جوانان و تمام طبقه های گوناگون به ورزش جلب می‌گردند و در این مسابقه سهم مقامات اجرایی حکومت دولتی ولایت مختار کوهستان بدخشان، شهر خورو، شریکان را، شرکت‌های موبیلی و در همکاری با ما این گونه مسابقه را بازم میان نورسان و جوانان بازم راه اندازی می‌نماییم. در مسابقه 24 دسته فوتبال بازان اداره و مؤسسه ها و تشکیلات های جمعیتی حدود ولایت مختار کوهستان بدخشان فعالانه اشتراک نموده بهترین ها به دور فینالی مسابقه راحت پیدا کردند. از رفت بازی فوتبال جوانان برمی آید که دوستداران این رشته ورزش در قلمرو ولایت هواداران بیشمار خود را پیدا کرده است. در طول 4 ماه شده است ادامه دارد. امروز دور فینالی 4 دسته روخت گرفتن، بازی فینالی ادامه میکنند. ما امیدواریم همین مسابقه در سطح بلند میگذرد و جایزه‌داران مسابقه با جام نگین و افتخارنامه و دوچرخه و قدردانی کرده میشوند. ما جوانان امیدواریم که در آینده چنین مسابقه ورزشی زیاد کنیم و سطح بلند ورزشی رو بلند برداریم. در بازی فینالی 4 دسته از جمله مکتب ورزشی شهر خوروغ، اگنتی آقاخان اوید به مکان زیست در ولایت و شرکت برقی پامیر انرژی به هم رقابت نموده از بهترین اصولهای بازی فوتبال استفاده نمودند، زیرا جوانان شهر خوروغ امروزها به بازی فوتبال شوق و رغبت زیاد داشته تلاش می نمودند که базии دیدنی را نمایش دهند. Ежегодно у нас не только соревнования Нигини Памир, у нас до этого Памир-лига прошел. Вот буквально с ноября по марта у нас проходит Памир-лига класса. И вот проходит Нигини Памир, вот сегодня финал, как вы видите. Это особая благодарность вот, при поддержке Кумата Гбау, города Хорога, управление по делам молодежи и спорта Гбау и при поддержке Федерации футбола Бадахшана. Особая благодарность компании «Вавилон», Совет Агахана по делам молодежи и спорта. У нас планы в дальнейшем, у нас ежегодно, у нас вот то, что вот проходит эти соревнования, это очень хорошо. Ну, надо развивать детский футбол. В основном у нас сейчас в школе, при молодежи и спорта есть специальные школы, вот так как у Федерации такой возможности нет, у них вот они занимаются дети, начиная с 6 до 19-20 лет ребята занимаются. در بازی فینالی دسته ها از خود مهارت بلند فوتبال بازی را به مخلصان نشان داده با در نظر داشت دقیقه های آخران کوشش نمودند که صاحب جام مسابقه گردند. در مسابقه دسته مکتب ورزشی با گرفتن 4 گل از دسته اگنتی آقاخان اوید به مکان زیست صاحب جای سوم شده. دسته اگنتی آقاخان اوید به مکان زیست 2 با گرفتن 2 گل سزاوار جای دوم و شرکت برقی پامیر انرژی با به دست آوردن 4 گل صاحب جای یکم و جام نگین پامیر را صاحب شدند.
дар маросими ҷоизасупории муовини раиси вилоят имашоҳзода Анвар Имашоҳ ширкат намуда иштирокдоронро бо соҳиб шудан ба ҷойҳои намоён табрик гуфтанд. ҳамзамон намояндагони шарикони рӯш ва ташкилкунандагони мусобиқа бобати дар сатҳи баланд ҷанба шудани мусобиқа изҳори миннатдории худро ба мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилоят баён намуда баҳри иштироки онҳо дар чунин мусобиқа изҳори сипос карданд. дар фарҷом ба беҳтарин бозингарон ифтихорномаҳо, тӯҳфаҳои хотиравӣ ва мукофоти пулӣ дар вазъияти тантанавӣ тақдим карда шуд.